جيڪڏهن توهان ٻن وڙهيلن جي وچ ۾ صلح ڪرايو ته 20 حجن جو ثواب. سبحان الله. جيڪڏهن ڪنهن مهمان کي ماني کارايو ته گرهه گرهه جي عيوض ۾ ڪتب له بڪل لقمة حجة مبرورة عمرة مقبولة. گرهه گرهه جي عيوض ۾ توهان کي حج مبرور ۽ عمري مقبول جو ثواب ملندو. گذريل سال الحمدلله حج تي هيس ته فقير آهي هيڏو ٻيٽي جتوئي جو مولا داد نالو اٿس، آهي الله جو ٻانهو محبت وارو، سو اهو به گڏ هو مون سان حج تي. سائين گرمي هجي نٽهڻ او پگهر ۾ احرام جا چادرون صفا پسي ويون هليون، ماڻهن جي ڀيڙ سوڙ ساهه پيو نڪري. مون کي پيو چئي پير ماڻهن کي چوندو آهين گرهه کارايو حج جو ثواب، حج ڪر ته خبر پوئي. گرهه تي حج جو ثواب، گرهه تي حج جو ثواب، هاڻي حج ته ڏس ته ڪيئن ٿو پگهر ڪڍي بدن مان. سائين ٿئي به حج تي رش اهڙي ٿئي جو سر وڃائڻ جو خطرو آ ته منا جو موت ويندي جي ويرم. چيائين سائين ماڻهن کي چوندو آهين حديث پڙهي ته پنهنجو هڪڙو گرهه کارايو ته حج جو ثواب، حج ڪر ته خبر پوئي. سبحان الله. حج ۾ ماڻهو ٻه اڍائي لک روپيا خرچ ڪري، محنت، مشقت، تڪليف برداشت ڪري، پر منهنجي محبوب مديني واري سائين جي صدقي هن امت سان مهرباني ته ڏسو نه ڪيڏي وڏي آهي. مهمان کي گرهه کارايو، گرهه گرهه جي بدلي ۾ حج مبرور، عمري مقبول جو ثواب. ۽ جي فجر جي نماز پڙهي پنهنجي مصلي تي ويٺا هجو، دنيا جي گفتگو نه ڪيو، الله جو ذڪر ويٺا ڪيو، قرآن ويٺا پڙهو، مراقبو ڪيون ويٺا هجو، سج ڪانو کن مٿي نڪري اچي، ٻه رڪعتون نفل پڙهو ته مڪمل عمري جو ثواب توهان جي دفتر ۾. اشراق جو ٻه رڪعتون نفل پڙهو، عمري جو ثواب توهان کي ملندو. ۽ سائين فرمائن ٿا، العمرة الي العمرة ڪفارة لما بينهما والحج المبرور ليس له جزاء الا الجنة رواه البخاري ومسلم والترمذي. سائين فرمائن ٿا ته حج ۽ عمري جي وچ ۾ جيڪي به گناهه ٿيا نه اهي الله تعالي ميٽي ڇڏي ٿو. هڪڙو حج ڪري آيو وري ٻئي حج تي ويو، وچ ۾ جيڪي به گناهه ٿيا سڀ بخشي ويا. هڪڙو عمرو ڪري آيو وري ٻئي عمري تي ويو، وچ ۾ جيڪي خطائون ٿيون سڀني جي معافي ٿي. ۽ حج مبرور جو بدلو بهشت کان سوا ٻي شيء آهي ئي ڪانه. حج جو بدلو ڇا آهي؟ جنت. او منهنجا دوستو! جيڪڏهن توهان کي الله تبارڪ و تعاليٰ جل شانه حج نصيب ڪري، حج جي سعادت نصيب ڪري ته اها توهان جي لاء خوش بختي آهي، توهان جي لاء ساري زندگي جي گناهن جو ڪفارو آهي. ڀلا جي.